اوهان سڀني سڄڻن جي سماعتن جي نظر پنهنجو هي نثري نظم ڪيان ٿو، اميد ته پسند ايندو. هائو ائين به ٿيندو آهي. هائو ائين به ٿيندو آهي، زرخيز دليون به بنجر ٿي پونديون آهن ۽ مٺا لهجا ڪڙا ڪسارا ٿي پوندا آهن. هائو ائين به ٿيندو آهي، محبوب سماعتون به ٻوڙيون ٿي پونديون آهن، سڏ سمورا لنوائي وينديون آهن. پنهنجا سڏ پڙاڏو ٿي پاڻ تائين پهچندا آهن، ڏاڍي تڪليف ڏيندا آهن. هائو ائين به ٿيندو آهي، زندگي جو رخ مٽجي ويندو آهي، هر دڳ لٽجي ويندو آهي، سڃاڻپ کسجي ويندي آهي ۽ اوپرو لڳندو آهي پاڻ کي پنهنجو تعارف. هائو ائين به ٿيندو آهي، زندگي جو ڪو پل سوڳ، ڪو پل ڀوڳ لڳندو آهي. ها تڏهن هر رشتي کي روڳ لڳندو آهي ۽ جيئڻ جوڳ لڳندو آهي. ها ائين ته ٿيندو آهي. هائو ائين به ٿيندو آهي. ائين به ٿيندو آهي.